شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنى زۇل ھىجرەتەين، ئىككى ھىجرەت ئىگىسى دېيىلىدۇ. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ قانداق ھىجرەت قىلغان دېسە، تۇنجى قىلىپ ئۆزىنىڭ ئىسلامىنى ساقلاپ، ئىمانىنى ساقلاپ قېلىش ئۈچۈن مەككە مۇشرىكلىرىدىن كۆچۈپ، ئۆيلىرىنى بىرىنى تاشلاپ، ئۆزى باي بولسىمۇ ماكاننى تاشلاپ، ھەبىشىستانغا كۆچۈپ كەتكەن. ھازىرقى ئېتىئوپىيە دېگەن دۆلەتكە. ئەمدى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇغا مۇشرىكلەر قانداق ئاھانەتلەرنى قىلدى دېسە، بورىغا يۆگەپ، ئارىسىغا غازاڭنى تىقىپ، ئوت قويغان. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئاشۇ بورىغا يۆگىلىپ، ئارىسىغا غازاڭ تىقىپ، ئوت قويۇش ئىشىدىن ئاللا ساق-سالامەت قالغان، قويغان. شۇڭا ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئىمانىنى ساقلاپ چىداش مۇمكىن بولماي مەككىدە تۇنجى قىلىپ ھىجرەت قىلغان كىشى. شۇنىڭ بىلەن ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ھەبىشىستان دۆلىتىگە بىر ھىجرەت قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنە مۇنەۋۋەرىگە كەلگەندىن كېيىن، ئۇندىن كېيىن ھەبىشىستاندىن مەدىنە مۇنەۋۋەرىگە ھىجرەت قىلدى. ئىككى دانە دۆلەتكە ھىجرەت قىلغان مۇھاجىر. شۇڭا بۇ كىشىنى ئىككى ھىجرەت دەپ ئاتىلىدۇ. شۇڭا بىزنىڭ ئىچىمىزدە نۇرغۇن قېرىنداشلىرىمىز بىر نەچچە دۆلەتلەرنى بېسىپ ئۆتۈپ، بىر نەچچە دۆلەتلەرگە ھىجرەت قىلىپ، پۇل مالى مۈلۈكلىرىنى ئەشەدىكى يول قاراقچىلىرىغا ياكى يول قاچاقلىرىغا ئاشۇنداق پۇل بېرىپ، ئاشۇنداق پۇللىرىدىن بىرىدىن ئاجاپ، ئايدا كەلگەن بىچارە مۇھاجىرلىرىمىز بار. شۇڭا بىزنىڭ ئىچىمىزدىمۇ ئاشۇنداق ئىككى ھىجرەت، ئۈچ ھىجرەت، تۆت ھىجرەت قىلغان قېرىنداشلىرىمىز بار. ئاللا بۇلارنىڭ ئەجرىنى بەرسۇن. شەرت شۇكى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ ھىجرىتىگە ۋاپا قىلدى. دەسلەپتە ئىماننى ساقلاش ئۈچۈن ئايدا كۆچتى، ئاخىرغىچە، ھاياتىنىڭ ئاخىرىغىچە ھىجرىتىگە ۋاپا قىلدى. شۇڭا بىزمۇ ئاشۇ مۇھاجىرلىقىمىزنى ساقلىيالىساق، ئەسلىدىكى ئىمانىمىزنى، ئەسلىدىكى ئەقىدىمىزنى، ئەسلىدىكى ئىخلاسىمىزنى ساقلاپ، مۇشۇ مۇھاجىرەت زېمىنىدا مۇھىتنىڭ كەينىگە ئەگىشىپ، ھاۋايى ھەۋەسنىڭ كەينىگە ئەگىشىپ، ئادىمىي شەيتاننىڭ كەينىگە ئەگىشىپ، نەپسىي شەيتاننىڭ كەينىگە ئەگىشىپ، مۇھاجىرەتنى بۇزۇۋاتساق، مانا ساۋابى يوقاپ كېتىدۇ. شۇڭا تۆت ھىجرەت قىلدى، ئىككى ھىجرەت قىلدى، ئۈچ ھىجرەت قىلدى، بىر ھىجرەت قىلدى، ساۋابى ناھايىتى ئارتۇق. ئەمما شۇ ھىجرىتىمىزنىڭ ساۋابىنى كۆيدۈرۈۋاتقان ئىشنى قىلماسلىقىمىز لازىم. شۇڭا ئۆزىمىزنىڭ تىلىغا، ئاغزىغا، ئەمەلىيىتىگە، ھەرىكىتىمىزگە دىققەت قىلىپ، مۇھاجىرلىق سۈپىتىمىزنى ساقلاش لازىم. شۇڭا ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ مۇھىمدا مۇھاجىر بولغان، بىزمۇ شۇ مۇھاجىرلىق سۈپىتىمىزنى، مۇھاجىرلىق ئەخلاقىمىزنى ساقلاش لازىم. ھەر ئىشتا ئۆلىمالىرىمىزغا ئەگىشىپ تۇرۇپ، نېمە ئىشىمىز توغرا، نېمە سۆزىمىز توغرا، قايسى ھەرىكىتىمىز توغرا، قايسى ھەرىكىتىمىز خاتا، بۇنى سوراپ ئۆگىنىشىمىز لازىم. ئىشنى بۇزۇۋاتىدىغان، ئۆزىمىزنىڭ ئەمىلىنى بۇزۇۋاتىدىغان، ئەقىدىسىنى بۇزۇۋاتقان ئىشلاردىن قەتئىي ساقلىنىش كېرەك. ئۈچىنچى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قىلغان خىسلىتى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئۇلۇغ قۇرئانى كەرىمنىڭ قىرائەتلىرىدىكى چوڭ زىددىيەت، چوڭ ئىختىلاپنىڭ ئالدىنى ئالغان. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە بولغان زاماندا سىجىستان، كىرمان ۋە خۇراسان دېگەن شەھەرلەردىن بىر نەچچە شەھەرلەرنى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئەۋەتكەن قوماندانلار ئازاد قىلغان. شۇ زاماندا شۇ شەھەردە يېڭىلا مۇسۇلمان بولۇپ، ئۇ يەرگە قۇرئان يېڭىلا ئۆگىنىپ بارغان ئۇستازلار ۋە ئۆگەنگەنلەر ئوتتۇرىسىدا كۆپ ئىختىلاپلار چىقىپ، پەيغەمبىرىم ماڭا قۇرئاننى مۇنداق ئۆگەتكەن دەپ بىر خىل قىرائەتتە، يەنە بىرسى يەنە بىر خىل قىرائەتتە ئوقۇپ، خىلمۇ خىل تالاش-تارتىشلار، زىددىيەتلەر كۈچەيگەن. ئەمما ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇغا بۇ خەۋەر يەتكەن، ئەي ئوسمان، ئۈممەتنى قۇتۇلدۇرۇۋال، ئۈممەت قۇرئان ھەققىدە زىيادە تالاش-تارتىشتا قان تۆكۈلۈپ كېتىدۇ. بۇ ئىختىلاپنىڭ ئالدىنى ئېلىپ، بىرلىكنى ساقلاش ساڭا ناھايىتى مۇھىم بولدى، ئەي ئوسمان، دېگەن. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ دەرھال ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ يازغان ۋەرەقلەرنى ھەپسە خېنىمنىڭ ئۆيىدىن ئەكېلىپ، ئاشۇ ئوسمانىي قۇرئان دېگەن قۇرئاننى جەمئ قىلىپ، يەتتە قىرائەتكە بىر ئۇدۇل كېلەلەيدىغان، شۇنىڭغا ماس كېلەلەيدىغان، بۇ يەتتە قىرائەت دېگىنىمىز بىر پەيغەمبىرىمىزدىن سەھىھ، مۇتەۋاتىر دەرىجىدە يەتكەن، ھېچقايسىسىدا ئاللانىڭ كالامى ئىكەنلىكىگە شەك يوق. ئاشۇنداق يەتتە قىرائەتكە ئۇيغۇن كېلىدىغان، زىزىۋىرى يوق، يەتتە قىرائەتنى ئوقۇغۇلىدىغان ئوسمانىي قۇرئاننى جەمئ قىلدى. شۇنىڭ بىلەن بۇ يەتتە يانى ئۇرۇنغان، يەتتە ۋىلايەت يا يەتتە ئۆلكە شۇ زاماندا قۇرئانى كەرىمنى ئۆۋەتتى. غەربقا، شەرققا، جەنۇبقا، شىمالغا ئۆۋەتىپ، مۇشۇ قۇرئان بويىچە ئوقۇيسىلەر دېدى. ئەمما ئۇندىن باشقا، ئاشۇ يەردىكى يېڭى پەتھى بولغان شەھەرلەردىكى ئۆز ئالدىغا يازغان قۇرئانلىرى، ياكى سەنىدى زەئىپ ھەدىس ھالىدا كەلگەن، قىرائىتى مۇتەۋاتىر دەرىجىگە يەتمىگەن، ئۆزى سەھىھ بولمىغان، ئۇ ئۇنىڭدىن ئاڭلاپ، بۇ بۇنىڭدىن ئاڭلاپ ئۆگەنگەن، قىرائەت يېزىلغان قۇرئاننى ھەممىنى توپلاپ، ئوتقا قويۇپ كۆيدۈرۈۋاتقان. چۈنكى ئۇ مۇتەۋاتىر دەرىجىگە يەتمىگەن قىرائەتلەر بىلەن بولغان قۇرئان يەنە تۇرغان بولسا، يەنە ئۈممەتنىڭ ئىچىدە ھازىر ئەمدى ھەدىس ھەققىدە، پىقىھ ھەققىدە، ئەخلاق ھەققىدە نۇرغۇن ئىختىلاپ چىققان يەردە قۇرئاندا ئىختىلاپ چىقىۋاتقان بولسا، تېخىمۇ قان تۆكۈلەتتى. ئوسمان ئۈممەتنى ئايتا ساقلاپ قالدىكى، بىزگە پەيغەمبىرىمدىن جىبرائىل ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن قۇرئاننىڭ يەتتە قىرائەتىدە ساقلىنىپ كەلگەن نۇسخىسىنى بىزگە ئۆز ئەينى يېتىشىگە ھەسسە قوشقان، تۆھپە قوشقان جامىئىل قۇرئان ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ. شۇ بىزمۇ شۇ ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بۇ ۋەقەسىدىن ئالغان دەرسىمىز نېمە؟ بىزنىڭمۇ ئاشۇنداق بەزىلىرىمىز، ۋاي، ماۋۇ ئەۋزەل دەپ، بەزىمىز ماۋۇ مۇستەھەپ دەپ، ماۋۇ بىزنىڭكى دەپ، بەزىمىز شىئىنىڭكىدىن، بەزىمىز رافىزىنىڭكىدىن، بەزىمىز خاۋارىجنىڭكىدىن، بەزىمىز ئىيەدىن، بىيەدىن، سۈننەت مۇنكىرلىرىدىن ئاشۇنداق پەتىۋا گەپلەرنى تېپىپ، بىزنىڭ مىللىتىمىزنىڭ ئىچىگە ۋە دىنىمىزنىڭ ئىچىگە، خەلقىمىزنىڭ ئىچىگە ئەكىلسە، بۇنىڭغا ئۆلىمالار سۈكۈت قىلسا، چۈشكۈرسە، بۇ ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ سۈننەتلىرىگە خىلاپ. شۇڭا دىنىمىزنى پارچىلايدىغان، مىللىتىمىزنى پارچىلايدىغان، خەلقىمىزنى پارچىلايدىغان ھەر قانداق بۇزۇق پىكىرلەر، مەيلى غەربنىڭ بولسۇن، مەيلى شەرقنىڭ بولسۇن، مەيلى شىئىنىڭ بولسۇن، مەيلى خاۋارىجنىڭ بولسۇن، مەيلى رافىزىنىڭ بولسۇن، بۇنىڭ پىكىرلىرىنى مەيلى ئادەم ئارقىلىق، مەيلى كىتاب ئارقىلىق، ماقالە ئارقىلىق، نېمىلا ئەكىلسۇن، بۇنىڭغا ئۆلىمالار ۋاقتىدا رەددىيە بېرىپ، ۋاقتىدا ئۇنى ئوڭشاپ، قۇرئان سۈننەتنىڭ روھى بويىچە، مەزھەپ ئىماملىرىمىزنىڭ ماڭغان يولى بويىچە، مۇجتەھىدلارنىڭ ماڭغان يولى بويىچە، ئاشۇ 1400 يىل تارىخنىڭ ئەنئەنىسى بويىچە ئېلىپ ماڭالايدىغان مۇشۇنداق پىكىردە ئېلىپ مېڭىش ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئەخلاقىدىن ئۆگەنگەنلىك. بولمىسا نۇرغۇن ئادەم دەيدۇ، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ پالانى ساھابىدىن كەلگەن قۇرئاننى كۆيدۈرۈۋېتىپتىكەن ئوسمان. ئۇنىڭ ئىچىدە بىسمىللا بار، ئۇنىڭ ئىچىدە پاتىھە بار دېيىشى مۇمكىن. ئۇ گەرچە ئۇنىڭ ئىچىدە پاتىھە بولسۇن، بىسمىللا بولسۇن، چۈنكى ئۇنىڭ قىرائىتى سۈننەتتىن كەلگەن سەھىھ سەنەدكە ئۇيغۇن ئەمەس. ئاشۇ مەشھۇر بولغان مۇتەۋاتىر قىرائەتكە ئۇيغۇن ئەمەس. شۇڭا ئوسمان ئۇنى كۆيدۈرۈۋەتتى. شۇ بىزنىڭ ئىچىمىزگىمۇ بۆسەپ كىرگەن ھەر قانداق ئايەت ئوقۇپ، بىسمىللا ئوقۇپ، قۇرئاننى ئېچىپ قاپ ئولتۇرۇپ، بەش ۋاق نامازنى ئۈچ ۋاق نامازغا ئەكەپ بولغان، ئۈچ ۋاق نامازنى بىر ۋاق نامازغا ئەكەپ بولغان، ئايدا بىر ئەچىلىش قىلىپ، ئاشۇنىڭ پىسماتتا يوللىشىپ ئولتۇرىدىغان گەپ. ئاشۇ ئارىمىزدا ئايدا ئادەم ئىشتە، ئاشۇ بەيدىمە، ئاشۇنداق ئېزىپ كەتكەن پىرقىلار. قالاپ تۇرۇپ بەش ۋاق نامازنى دۇنيا بويىچە ئۆلىمالار ئوقۇۋاتسا، ئاشۇنىڭ ئۆزىدىمۇ ئۈچ ۋاق ناماز، بەش ۋاق قۇرئان يوق دېدى قالاپ تۇرۇپ. ھەتتا ئۈچ ۋاقىتنىڭ مۇستەھەب تېخى پەرز ئەمەس دېگەنلەر بار. ئۆمرىدە بىر قېتىم ناماز ئوقۇسا بولدى دەيدىغانلار بار. مۇشۇ نېمە شۇ؟ ئېشىپ كەتكەن بىدئەت ئازغۇنلار. مۇشۇنىڭغا ئوخشاش شۇڭا. مەيلى خاۋارىج بولسۇن، مەيلى شىئە بولسۇن، مەيلى رافىزى بولسۇن، مەيلى مۇشۇنداق بىدئەتچىلەر بولسۇن، ۋاقتىدا ئۇنىڭ پىكرىنى تۈزىتىش بېرىپ، ئۆلىمالىرىمىز ئۇنىڭ كىتابلىرى بولامدۇ، ئۇنىڭ ماقالىلىرى بولامدۇ، يازمىلىرى بولامدۇ، بۇنى تەكشۈرۈپ، توغرا پىكىر، توغرا ئەقىدىنى ئۈممىتى ئىسلامىيەگە قوغداپ، ئۆز خەلقىمىزنى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا بىلەن ساقلاش ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ روھىدىن ئۆگەنگەنلىكتۇر. شۇڭا بىزگە بولىدىغان دەرسنىڭ بىرسى مانا مۇشۇ. شۇڭا بىز ئۆزىمىزنىڭ ئەۋلادلىرىمىزنى توغرا پىكىردە، توغرا يولدا، توغرا ئەقىدىدە ئوقۇتۇشقا ئاتا-ئانىلار تۆھپە قوشۇشىمىز لازىم. گەرچە ئۇنىڭ مالىي مۈلكى ئاز بولسىمۇ ۋە ئۇنىڭكى خىراجىتى ئاز بولسىمۇ ھەق. ئەمما بىر بەزى بۇزۇق يوللارنىڭ پۇلىسى كۆپ، مېلى كۆپ بولۇپ قالسا، بۇنىڭ بىلەن ئاستا بالىلىرىمىزنىڭ ئۇنداق يەرگە بېرىپ، شۇنىڭ بىلەن بالىلىرىمىزنى ئازغۇن پىكرى، ئازغۇن ئەقىدىدە تەربىيەلەپ قويساق، كېلەچەكتە بىز مىللەتكە زىيان زەخمەت سالىدۇ. شۇڭا ئاللا بۇنىڭدىن ئامان قىلسۇن. شۇڭا ئۆز خەلقىمىزنى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا بويىچە ساقلاش ھەر بىر ئۆلىمانىڭ ۋەزىپىسى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ بىزگە قالغان سۈننەت. تۆتىنچى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئىنتايىن ھايالىق كىشى ئىدى. پەيغەمبىرىم بىر كۈنلۈكتە پاچىقىنى چىقىرىپ، يالىڭاچ قويۇپ ئولتۇرغان ئىدى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ كېتىپ ئولتۇرۇۋەردى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كېتىپ ئولتۇرۇۋەردى. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ كېتىپ كاپ يۆگە بولدى. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا سورىدى، يا رەسۇلاللا، ئىككىيلەن كىيسە، پاچاقلىرىنى يۆگە ئالمايدىكەن. ئەمما ئوسمان كىيسە، يۆگە ئالىدىغان سەۋەب نېمە دېدى. ئوسماندىن پەرىشتىلەر ھايا قىلىدۇ. دېدى ئۇ مەنگە، پەرىشتىلەر ھايا قىلغان ئوسماندىن مانا ھايا قىلمىسام بولمايدۇ. نېمە سەۋەبتىن؟ ئوسمان ئۆزى ھايالىق كىشى ئىكەن. ئانداق نامەھرەملەرگە قالىمايدىغان ۋە شۇنىڭغا ئوخشاش ئۆزىنى ناھايىتى كەمتەر تۇتىدىغان ۋە ئۆزىنىڭ ناھايىتى ئەدەپ-ئەخلاقتا مۇستەھكەم بولىدىغان، ئۆزى سالماق، بېسىق، ئۇ مالى-مۈلكى جىق بولغان بىلەن كىبىرسى يوق، مالى-مۈلكى كۆپ بولغان بىلەن ناھايىتى كەمتەر، ئۆزى ناھايىتى ھايالىق كىشى ئىكەن. شۇڭا ئۇنىڭدىن پەرىشتىلەر ھايا قىلغان كىشى، شۇڭا مەن ئۇنىڭدىن ھايا قىلدىم دېگەن. شۇڭا ھايا ئىماننىڭ جۈملىسىدىن. شۇڭا ئاياللىرىمىز، قىزلىرىمىز، سىڭىللىرىمىز، ئاچىلىرىمىز، ھەتتا ئەركەكلىرىمىزمۇ ھايالىق بولۇشىمىز لازىم. چۈنكى بىز كۆزلىرىمىزنى يۇمۇۋېلىش ۋە سىرتلارغا نامەھرەملەر قارىماسلىق، بەدەنلىرىمىزنى سۈيكىمەسلىك، بەدەنلىرىمىزنى تەگدۈرمەسلىك، بۇ بىزگە ھەممىمىزگە زۆرۈر قۇرئانى كەرىمنىڭ ھۆكمى بويىچە بولغان ۋاجىبات ئەمەللەر. شۇڭا بۇنىڭغا ئالاھىدە دىققەت قىلىشىمىز لازىم. ھايا دېگەن ئىماننى كۈچەيتىدۇ. ھايا قەلبىنى يورۇتىدۇ. ھايا ئىماننى ساقلايدۇ. ھايا ھەقىقەتنى ئەكېتىدۇ. ھايا ئىززەتنى ئەكېتىدۇ. كىم ھايانى بۇزىدىكەن، شان-شەرىپى قالمايدۇ، ئىززىتى قالمايدۇ، ھۆرمىتى قالمايدۇ. يەنە ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئىنتايىن سېخىي كىشى ئىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنلۈكتە، يەھۇدنىڭ بىر قۇدۇق بار ئىدى، شۆرۈ ناھايىتى تاغلىق چىقىدىغان. ئەمما مەدىنەدىكى مۇسۇلمانلار ھىجرەت قىلىپ يېڭىدا كەلگەندىن كېيىن ئۇ تاغنىڭ سۇيىنى ئىچەلمىدى. يەھۇد ئۇنى توستى، بەرگىلى ئۇنىمىدى. شۇڭا پەيغەمبىرىم دېدىكى، بۇ رۇما قۇدۇقىنى كىم سېتىۋالىدۇ؟ كىم سېتىۋېلىپ مۇسۇلمانلارنىڭ ئومۇمىغا ئۇنى ئىشلىتىشكە ئەپ بەرسە، ئۇ ئادەمگە جەننەت، دېدى پەيغەمبەر. من يشتري بئر رومة فله الجنة. ئۇ ئادەمگە جەننەت بار. شۇنىڭ بىلەن ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئۆچۈشۈپ، دەسلەپتە 12 مىڭ دىرھەمنىڭ ئۆزىگە قۇدۇقنىڭ يېرىم شېرىكچىلىكىنى ئالدى. ئۇنىڭ بىلەن ئىككى كۈن مۇسۇلمان ئىشلەتكەن، باشقا چاغدا يەنە يەھۇد ئىشلەتكەن بولۇپ قالدى. ئارقىسىدىن يەنە بىر شېرىكچىلىكىنى 8 مىڭ دىرھەم پۇلغا سېتىۋېلىپ، قۇدۇقنى ئوڭچىلىدى. شۇنىڭ بىلەن قۇدۇقنى ئوڭچىلاپ، ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئاللانىڭ يولىدا ۋەقىپ قىلىۋەتتى. ئۇ قۇدۇق شۇ 1400نىڭ مابەينىدە ھازىرغا دەل بار. ھازىرمۇ سەئۇدى ئەرەبىستاندا ئۇنى قوغداپ، ئالاھىدە ئەتراپتىكى باغ قىلىپ، ئاشۇ باغنىڭ مېۋىلىرىنىمۇ ئومۇمىي مۇسۇلمانلار مەنپەئەتلىنىۋاتقان ۋەقىپ قىلغان. قۇدۇقنىڭ سۈيى ھازىرمۇ ۋەقىپ. دېمەك، ئاشۇنداق بىر ۋەقپىنى قىلالىساق، ئاشۇنىڭ ساۋابى، ھازىر ئاشۇ قۇدۇقنىڭ سۈيىنىڭ ساۋابى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ روھىغا بېرىپ تۇرىدۇ. كۈنۈزگۈ ئوسمان رەزىياللاھۇ دەرىجىسى ئېشىپ تۇرىدۇ، مەرتىۋىسى يۇقىرىلىشىپ تۇرىدۇ. ئەمدى ئاشۇنىڭغا ئوخشاش ئاللانىڭ يولىدا ئاشۇ ئومۇمىي مۇسۇلمانلار مەنپەئەت تارتقان كەۋرۈك، دوختۇرخانا، مەسچىت، جامى، مەدرىسە، مەكتەپ دېگەندەك، ئاي ھەققە خىزمەت قىلىدىغان، ئادالەتكە خىزمەت قىلىدىغان، توغرا خىزمەت قىلىدىغان، ئومۇمىي مۇسۇلمانلار مەنپەئەتلىنىدىغان نەرسىنى ئاللا يولىدا ۋەقىپ قىلالىسا، ئومۇمىي مۇسۇلمانلار مەنپەئەت تارتقان، خۇددى بۇ ئادەم ئۆلۈپ كەتسىمۇ، بىر قىيىن بېشى سۇ توختاپ قالماي، بۇلاقتىن چىقىپ تۇرغاندەك، ساۋاب بۇ ئادەمنىڭ قەبرىسىگە بېرىپ تۇرىدۇ. قەبرىسى نۇرلۇق، كەڭرى، ئازادە ياتىدۇ. نەدىن كەلدى ماڭا ساۋاب؟ نەدىن كەلدى ماڭا دەرىجە دەيدۇ ئۆلگەنچە. ما سېنىڭ يا بالا ۋاقىتتا قىلغان خەير-ئېھسان، يا ئۆزۈڭ تۇغقان دۇنياغا كەلگەن خەير-ئېھسان، ئاشۇ ۋەقپەڭنىڭ، ئاشۇ سەدىقە جارىيەنىڭ سەۋەبىدىن كەپ قالغان مۇكاپات بار دەيدۇ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەبۇك ئۇرۇشى بولدى. بۇ تەبۇك ئۇرۇشى دېگەن پەيغەمبىرىمنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدىكى ئۇرۇش. مۇساپىسى ناراق، دۈشمەن ناھايىتى كۆپ. بۇنىڭغا قاتتىق تەييارلىق قىلىش ئىنتايىن زۆرۈر ئىدى. شۇڭا پەيغەمبىرىم ئەلەيھىسسالام باشقا چاغدا بارىدىغان ئورۇننى يوشۇرسىمۇ، تەبۇك ئۇرۇشىنى ئاشكارا قىلغان. تەييارلىقنى پۇختا قىلىۋېلىش ئۈچۈن. ئەمدى بۇنىڭغا تەييارلىق قىلغاندىن كېيىن ئادەم كۈچى ناھايىتى جىق، ئەمما ئۇنىڭغا نىسبەتەن ئۇلاغ يوق. بۇنىڭدا كانداپ قالغاندىن كېيىن پەيغەمبىرىم دېدى، قانداق ئادەم بۈگۈنكى ئۇرۇشىمىزغا تەييارلىقنى قىلىپ بېرىدىكەن، بىر ئادەمنىڭ جىھادقا بېرىشىغا ياردەم قىلالايدىكەن، ئانداق ئادەمگە جەننەتتىن بىر ماكان بار، دېدى. ياكى شۇ مۇجاھىدنىڭ ئەجرىنىڭ ئوخشىشى بار، ئۆزى بارمىسىمۇ تەييارلىق قىلىپ بەرگەننىڭ ساۋابى بولغانلىقى ئۈچۈن قىلغاننىڭ ئوخشاش ئەجرى بار، دېدى. پەيغەمبىرىم ئالاھىدە بۇنى دېگەنكى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ دەرھال ئۆيگە كىرىپ، 960 دانە تۆگىنى ئاللا يولىدا پەيغەمبەر ساھابىلەر مىنسۇن مانا. ئارقىسىدىن 60 دانە ئاتنى بۇنى قويدى. مانا بۇ يەنە مىنسۇن. شۇ بىلەن نېمە بولدى؟ 960 تۆگە، 40 دانە، 60 دانە ئات، 940 دانە تۆگە بار. ئارقىسىدىن 10 مىڭ تىللا ئالتۇننى ئاچىقىپ، پەيغەمبىرىمنىڭ ئالدىدا قويدى. مانا ئىشلەتسىلەر. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئاشۇ ئوسمان رەزىياللاھۇ ئەكەلگەن تىللانى ئىڭغا، مىڭغا، ئىڭغا، مىڭغا ئۆرۈپ بېقىپ، ئوسمان بۈگۈن كۈندىن كېيىن نېمە ئىش قىلسا ھەرگىز زىيان يوق ئەمدى ئوسمانغا. ساۋاب ئەمەل قىلسىغۇ زەرەر يوق. ئەگەر ئوسمان بۇندىن كېيىن خاتالىق ئۆتكۈزەپ، گۇناھ ئۆتكۈزەپ سالسىمۇ، ئىككىنچى زىيان يوقتۇر. ھەرگىز ھېلىغۇ گۇناھ قىلمىدى، گۇناھ قىلسىمۇ ئۇنىڭغا زىيىنى يوقتۇر. نېمىشقا؟ ئاشۇ ئالاھىدە تەييارلىق خىزمىتىنى پۇختا قىلىپ ياردەملەشكەن. ئويلاپ باقىلى، بەدر ئۇرۇشىغا قاتناشقانلار ھەققىدىمۇ نېمە مۇكاپاتنى بەردى ئاللا؟ اعملوا ما شئتم فقد غفرت لكم. ئەي، بەدرگە چىققانلار، سىلىنىڭ پۈتۈن گۇناھىڭلارنى مەغپىرەت قىلدىم. مۇندىن كېيىن نېمە ئىش قىلساڭلار قىلىڭلار. ساۋاب قىلساڭلارمۇ مۇكاپات بار، ھەتتا خاتالىق قىلىپ كەتسەڭلارمۇ مەغپىرەت بار سىلەرگە. شۇڭا بەدر ئۇرۇشىغا قاتناشقان بەزى ساھابىلەر ئانچە-مۇنچە خاتالىق ئۆتكۈزۈپ ساپتى. بەزى ساھابىلەر قىلىچ كۆتۈرۈپ كەتسە پەيغەمبىرىم قويمىدى. چاقما بۇنى. ھەرقانچە خاتالىق ئۆتكەزسىمۇ بەدرگە قاتناشقان بار ئۇ. شۇنىڭدەك ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇغىمۇ بۇندىن كېيىن نېمە ئىش قىلسا زىيان يوق دەپ. ئايدا ئالىي مۇكاپات. دېمەك، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ھاياتىنىڭ ئۆزىدە مەيلى ئاشۇنداق ئاللا يولىدا مۇسۇلمانلار ئۈچۈن مەخپىي قىلىش بولسۇن، خەير-ئېھسان قىلىش بولسۇن، مەيلى ئاشۇنداق مۇئمىن مۇسۇلمانلارنىڭ غازاتى ئۇرۇشى ئۈچۈن ياردەم بولسۇن، ھەر قانداق ئىشتا ئالدىنقى سەپتە تۇرغان، ئاكتىپ تۇرغان ئايدا سېخىي كىشى ئىدى. ئاشۇ ساخاۋىتىنىڭ سەۋەبى بىلەن، مانا ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ دۇنيادا سېخىيلارنىڭ قاتارىدىن ھېسابلاندى، جەننەت بىلەن خۇش خەۋەر بېرىلدى. ھەتتا ئوسمان مۇندىن كېيىن نېمە ئىش قىلسا ئۇنىڭغا زەرەر يوق ئەمدى مۇندىن كېيىن. دېمەك، مۇشۇنداق مۇكاپاتقا ئېرىشكەن ساھابە بولدى. ئەزىز مۆھتەرەم قېرىنداشلار، بىز ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئىشلىرىدىن قايسى ئىشىنى ھاياتىمىز ئوسمانغا يېتىشەلەپتىمىز؟ يا ساخاۋەتتە ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇغا يېتىشەلەپتىمىز؟ ياكى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇغا ئاشۇنداق دىننى قوغداشتا، پىتنە-پاساتتىن ساقلاپ قېلىشتا، ئىختىلاپتىن ساقلاپ قېلىشتا، مۇسۇلمانلارنىڭ سېپىنى ساقلاپ قېلىشتا ئوسماندەك تۆھپە قوشالدۇقمۇ؟ ياكى تېخى پىتنە تېرىپ مۇسۇلمانلارنى بۆلۈپ سالدۇقمۇ؟ بۇنىڭغا ئالاھىدە ئۆزىمىزگە ھېساب بېرىش لازىم. بىز ياخشىلىقنىڭ بېشى بولدۇقمۇ، يامانلىقنىڭ بېشى بولدۇقمۇ؟ بۇنى قاتتىق ئويلىنىپ، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ روھىدىن، ئىش ئىزلىرىدىن بىز ئۆگىنىشىمىز لازىم. شۇنىڭدەك ئەمدى ھازىر ئەڭ تەييار بولغان بىر پەيت كەلدى. ئۇ پەيت قايسى دېسە، بىزنىڭ مۇھاجىرەتتە ئىنتايىن ئۆزىمىزنىڭ غېرىبچىلىق ھالىتىمىزدە، ئىقتىسادلىرىمىز بىر دۈشمەننىڭ قولىغا مۇسادىرە بولۇپ كەتكەن مۇشۇنداق بىر زاماندا تۇرۇۋاتىمىز. ئەمدى مۇشۇنداق زاماننىڭ ئۆزىدە مەيەرگە بىر كۈللىيە سالىمىز دەپ، بۇ بىر يىلنىڭ مابەينىدە قاتتىق ھەرىكەت قىلدۇق، تىرىش قىلدۇق، نۇرغۇن ئۆلىمالار، ھەر بىر پېشقەدەملەر ھەممەيلەن بۇنىڭغا ھەرىكەت قىلدى. جانابى ئاللانىڭ پەزلى رەھمىتى بىلەن ئۇ يا ئەمدى مۇشۇ رامىزانغا 6 كۈن قالغاندا شۇنداق ئوبدان يەردىن نېسى نېسىپ بولاپ قالدى. ئەمدى ناراقتا بولاپ قالغان بولسا ھېچنېمە بولالمايتتى. ئەمدى بۇ ئوبدان يەر، ئوبدان يەرنىڭ قىممىتى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ مەلۇم جەھەتتىن نەرخى خېلى يۇقىرى. ئەمما يۇقىرى بولغان بىلەن ئەگەر ئاشۇ يەر بىزنىڭ قولىمىزدا تۇرغان بولسا، كېلەچەكتىكى ئەۋلادىمىزغا ئاللانىڭ پەزلى رەھمىتى بىلەن بۇ ئوڭغا قالماي، ۋەتىنىمىزنىڭ ئۆزىگە ھۆر، ئىززەت، مۇستەقىللىقىمىز بىلەن ئەلۋەتتە بارىمىز. ئەگەر مۇشۇ يەرىمىز قالسا، بىزنىڭ سەئۇدى ئەرەبىستاندا ئەجدادلىرىمىز ۋەقىپ قىلىۋاتقان خوتەن رىبات دەپ رىبات بار، قەشقەر رىبات بار، ئاتۇش رىبات بار. ئاشۇ نېمىنىڭ ئۆزىدە قىرغەنلىك رىبات بار ئىكەن دەيدۇ. مەن بەزى ئالىملار شۇنى ھەممىنى ساناپ كىتاب يېزىپ بولدى. ئاشۇ قىرغەنلىك دانە رىبات سەئۇدى ئەرەبىستاندا باركەن، پاكىستاندا باركەن. پاكىستاندا بارغان رىباتقا پاكىستان ھېچقانداق ئەسقاتتى. سەئۇدى ئەرەبىستانغا كېتىپ، سەئۇدى ئەرەبىستاندىكى ھازىرقى ئەسقاتتى. نۇرغۇن پۇلى يوقلىمۇ ئۆمرىگە كېلەلەيدىغان بولدى. ئەمدى مۇشۇ يەر بار بولاپ قالسا، بىز ۋەتىنىمىزگە كەتسەكمۇ، يەنە كېلەچەكتە مۇشۇ يەرنى بىز بۇ تۈرك قېرىنداشلىرىمىز بىلەن 1000 يىللىق تارىخقا ئىگە بىزنىڭ ئەسلىمىز تۈرك. شۇ سەۋەبتىن ئۇلىمىزنىڭكى قان تىپىمىزدا بىرلىكىمىز بار، دىنىي جەھەتتە بىرلىكىمىز بار. بۇ قېرىنداشلىرىمىز بىلەن يەنە ھەرقانچە بىز ئۈزۈلۈپ كەتمەيمىز، ئايرىلىپ كەتمەيمىز. يەنە مەھەببىتىمىز بىلەن، ئۇنس-ئۇلپىتىمىز بىلەن، بىرلىكىمىز بىلەن ياشايمىز. يەنە قېرىنداشلىرىمىز يەنە چىقىپ مۇشۇ يەردە بىر مېھمانخانىغا رىباتقا كەلگەندەك چىقىپ ئولتۇرۇپ كېتەلەيدۇ. مۇشۇ يەردە دائىم ياشاپ كۆنگەن قېرىنداشلىرىمىز قالسا يەنە قېلىپ قالسا ئۆزىنىڭ ئىشى. چۈنكى مەدىنەمدىمۇ مەككە ئازاد بولغاندا ھەممىسى مەككىگە بېرىۋالمىدى يا. بىز ۋەتەن ئازاد بولاپ بولغاندىن كېيىن نەگە كەلسەك بولاۋېرىدۇ. مۇشۇ يەردە ياشىساق بولاۋېرىدۇ. مەن ھاياتىمنىڭ ئاخىرىدا مۇھاجىرلىق بىلەن ئۆلۈپ قالاي دېسەك، مۇشۇ يەردىن كەتمىسەك بولاۋېرىدۇ. يەنە مۇھاجىرلىق ئۆلۈپ قالىدۇ. ۋەتەننى ئەۋلادىمىزغا ئازاد قىلىپ بەرسەك بولاۋېرىدۇ. شۇڭا ساھابىلەر مەدىنەمنى ئازاد، مەككىنى ئازاد قىلىپ بولغاندا مەدىنەمدە قالدى. ئۆلگەن مەككىدە قالماي مەدىنەمدە قالسۇن دېدى. نېمىشقا مەدىنەمدە قالسۇن دەيدۇ؟ مەن مۇھاجىرلىقتا غېرىبلىقتا ئۆلۈپ قالسام، كىشىنىڭ يۇرتىدا ئۆلۈپ قالسام. ئانا يۇرتۇمدا ئۆلۈپ قالمىسام دېدى. بىز ئانا يۇرتۇمنىڭ چالمىسى بىر كۆرسەم، ئەشەدە ئۆلسەم دەيمىز. بىز مۇھاجىرلىق بىزگە ھەممىدىن مۇھىم. بۇ ئەڭ پەزىلەت، ئەڭ شەرەپ. ئىنشائاللا، ئۆزىمىزنىڭ يەنە كېلەچەكتىكى ئەۋلادلىرىمىز مۇشۇ يەردە دىنىي ئىبادەتلىرى قىلالايدۇ. ئۇنىڭ ئىچىدە كۇللىيە دەپ ئاتايمىز. شۇ كۇللىيە دېگەن ھەممە نەرسە بار دېگەن گەپ. ئۇنىڭ ئىچىدە ئىبادەت بار، ئۇنىڭ ئىچىدە ئىلىم بار، ئۇنىڭ ئىچىدە دىنىي سىياسەت، شەرئىي سىياسەت بار. ھەر تۈرلۈك بىزگە تېگىشلىك زۆرۈر بولغان ئېھتىياجىمىزنىڭ ھەممىسى بار بولىدۇ. شۇڭا ئۇنىڭ ئېتى كۇللىيە. كۇللىيە دېگەن ئومۇمىي نەرسە دېگەن. جانابى ئاللا ھەممىمىزنى مۇشۇنىڭغا بەس-بەستە قىزىقىپ، ئاشۇنىڭغا قولىمىزدىن كېلىشىچە ياردەملەشكىلى ئاللا نېسىپ قىلسۇن. ھەممەيلەنگە ئاللا تەۋپىق بەرسۇن. ئاللا بىز ئۆلۈپ كەتسەكمۇ سەدىقە جارىيە، كەينىمىزدە كۈتىدىغان، ئاخىرەتتە قەبرىڭدە يالغۇز قالغاندا، ھېچكىم ئەسقاتمىغاندا، سۆزىمىز، مېلىمىز ياكى ئالغان قەدىمىمىز ئاشۇ بىزگە ئەسقېتىپ، قەبرىنىڭ قاراڭغۇلۇقىدىن قۇتۇلدۇرغىلى ئاللا نېسىپ قىلسۇن. ئامىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. والقلب سما نحو السماء مترنما.